كم بعال جورجو أدبيلنا زأمسلو أميديا دس كبلهم نمنجست خنا أفو يخون نجلا حزبتات كتنكيو خلو زيوم سي كابتوم رادارين أبخا أبيلي الله استبحلو يوم زخونو جدن زبلنا نهلينا جناهم خم زي كنا ياو وقادا أبا أنصارو كند غوستي تمدو خوينم نري لنا تاريخ موسي زي أتوم باك أميديا متيوم especially ناي جورجيا تاريخ موسي shocking بتعني باك دربش نجاري جن قلبت إلو غوسي ناي تمدو خوينها متينا لو ماتي إذا زريكا زوم سبات ويك أدمي نوح صلاة منجستي تمثيلهم لمنجستي زكاوم حيلي عمدخام عبي ترازنو برم سبات أزيوم نايس الليلة سبات نيرم كونو يخول يوم ويدما حجي قلبت إلهم مزخونتات زخود زلو كونو خوليا أوكي حجي مزخونتات قلبت إلهم زخودو انت دا أخوينهم منجستي خمي يرو كونتاكت ديرو ملكا حتى تحت تخليها مسكونتات قلبت زبولو تخوينهم دما عجوم يترفنات منجستي بعلو ولا بتهم زكاوم عكالات بزي حجي مساقا علنا زبلو خمان نجزي امبر عم مصاوبات كم زلو يزريكا بقول مالتي كبلعو دغفتي دليو منيم مخنياتو لخابط مخانم فلطوميم تقام تخاي دليو منيم كما ينتبلكا نقلبط بتزبل متكل زي بولو سب زفتو حدا سب كمان يلن سبيشالي كتقومول انت دليخا طرايمبر كابز وصاي نحدا متكل زي بولو سب زدغف سب አሎ ክትብል ኣዝዩ ኣጸጋሚ እዩ ስለዚ ጋቨርንመንት ነዞም ሰባት እዚኦም ተዳ ሕጂ ድተገልበጡ ኮይኑ ተጠቂሙ ይጉሕፎም ካብዞም ሰባት እዚኦም ተቃምቲ ኣዝዩ ብዙሕ ነገር ከም ዝኸሰሩ ክንርኢ ኣለና ብመጀመርያ ተቃምቲ ኣካላት ኣብ ነንሕድሕዶም ንኽተኣማመኑ ዘለዎም ዕድል ኣዝዩ ክጸብብ እዩ ምክንያቱ ኣዝዮም ኣብቲ ናቶም ፊገር ዝነበሩ ኣዝዮም ድምፂ ዝነበሮም ሰባት ካብቶም ናይ ተቃዋምቲ ብዕሉል ግልብጥ ኢሎም ክትሪኦ ከለካ ሾኪንግ እዩ እቲ ኣብ ነንሕድሕዶም ዝነበረ ምትእማን ብሕጁውን ከሰክፊ ብፍላይ ነዊሕ ዘይፋለጡ ሰባት ብመትከል ኢና ተራኺምና እንተደኣ ዝብሉ ኮይኖም ክፈራርሑ እዮም እዚ ንወደብቲ ተቃዋምቲ ናይ ፅፋዕ እዩ ኣዝዩ ከቢድ እዩ ንሓደ ክሕወሶም ዝደሊ ኣካል ብናይ መለክዕዮም ሕጂ ከኣምንዎ ولا شيء جزء أميديا متيون منجت تتقاومه كم زي مع جورجيا درعنا ماتي إذا خمس عين السب أميديا تراي متي سلز تقاومه تأمانه خجبرو أي كلني مخنياتو حجيتا يكون ولا أميديا متي خهوبل ولا تقاومه how can they believe you كم يجربهم كأمنها أقدمهم تنتقين يوم كوزم تقاومتين تبلنا دماني معرفة داي منجستي أدرا بنتي سوقاتهم كم زخيل نقولو قاعد خوينو الله زي ناي مورال سعرات أزي كبيت بقى نحلم زي متمام كفتر نبوري سلازي تصمدو خمت سخولا بوزع نقر تساكيبي متيم هذا مس ناي تقراي at the same time كأن نزي أتوم shocking news نتوم نقامين أزولو بزتفر عليه تعشم عب كل توديبهم زين كسا عوز زلو مالتي كم زاناي إسرائيل نهزو الله مرحتي أبزز دليتهم أنقر تبلوم زنبرت عينت كم يخوين زولو تنقر زرعي كامالتي بقى أبزدلي وسعاتي نتزدلي وخراب خمس غودو confirm جيرو لا معلوت منجسي so this is shocking bad news for them لازم تسمعوا حد especially نمتى أدو بيلنا أمتيوا نمتى جورج أمتيوا نمتى حد توم public figures زنوبرو directly نا media أمتيوا أمتلنا government أزيو بحنتي ذات سمدو تبل كالسي نايدق حيلي كما يواقع نتقام كما يواقع انتاي كجبر تصنيحو reflection እዩ ዘርእዮ ዘለና ህዝቢ ማለት እዩ እዞም ተቃዋምቲ ራዳሬ ናባኻ ኣቢል ያለኹ ዝብል ንዖም ማዕርኽ እንደይ ይጸልዎም ማለት ስፔሻሊ ነቶም መራሕቶም ዋላ ነዚ ከማን ክትምልሶ ይትኽእልን ኢኻ ምክንያቱ እዚ ሕጂ ንክንምልሶ ኣዝዩ ከቢድ እዩ ግዜ ዝገልጾ እቶም መራሕቲ መን እዩ ካብቶም ዝስዕብዎም ከይተረፉ ሰባት ብዓሌት ዝሰርሕ ፅልኢ ዘሎ ልዕሊ ማንም ንሶም እዮም ዝፈልጡ حدا معلتي جل خبعتهم قلبت إلهم كم زناي بعل جورجو جل فلالاي وجناوي إلهم ملوت أمان نزلوا حبرتها كحلو فوق اليوم we never know ويسي تأمنوا كم بيتروس
إدم حسبات يوم نبلهم نتم حجي تقامتي ودبات نمرح علينا زبلو هو زبلو زلوس بقى خم بيتروس زياتهم داوم حسبات يوم نؤمنهم نسعبهم تراي نخيد دي غبهال ويسي كما يخرى ودغبا بي خاص لزغونه دي زيمن وي ملحسو سلاز طعمه عميريا ابرتعو سلاز صعر زلو زمسله بيناي ملكي اخاخت لكعو بتمن تنخسس بلحتي تدهال زبهال نغرات الله سلازي ازي ناي ጽምዶ አካይዲያ አዝዩ ከቢር ብዙሕ አንግላት ሒዙ ይመጽእ ዘሎ ጉዳይ ራዳሬና ባኻ አቢልያ ካምባር ገመዳ አዝዩ ነው ይሄ ከምቲ ሻዕቢያ ገመዶ ነው ይሄ ገለገለ ዝነበሩ ዘሴም ድማ ሕጂታ ሻዕቢያ ገሪፍና ታ ጉዳይ ራዳር ዝበላሲ ታ ገመድ አዝያ ነው ይሄ ምዃና የርኤካ ማለት እዩ ክሳብ ሕጂ ግን ጉዳይ ራዳሬ አቢልያ ኣለኹ ከምቲ ኣብ ዝሓለፈ ቪድዮ ዝገለጽኮ ማለት እዩ ነቶም ደገፍቲ ተመሲሎም ባንዴራ ተጠምጢሞም ዝውዕሉ ግና በዓሌት በአውራጃ በሃይማኖት በወገን ከፋፍሉ ዝውዕሉ በሐቂ ፈላይለይቲ ሰባት ንዓቶም ኣብ ርእሶም እንክሊል ክትብል ኢና ንርኢ ዘለና ማለት ብዙሓት ኣብ ኤውሮፓ ዘለና ስፔሻሊ ደገፍቲ ሻዕቢያ ኤርትራ ከይዶም ይእሰሩ ኣለዉ ዝብል ዘረባታት ክናፈስቀኒ ሓደ ንፈልጦም ሰባት ኣነ ናይ ቀረባ ዝፈልጦው እንተኣሲሩ እንታይ ምዃኑ እቲ ሚስጥር እሱ ዓጋመ ብል ነይሩ ፍርቂ ዓሌት ደርብ ዓሌት ክብሉ ትሰምዕ whatsoever እዚኣቶም ክእሰሩ ንርኢ ኣለና ብዘይካ ዛ ጉዳይ ራዳርሲ ካሊእ እንታይ ከተእስሮም ትኽእል ራዳሬ ናባኻ ኣቢልያ ኣለኹ ትብል እንተዘይኮይና ስታይ እሞ ተእስሮ ኮብሊሎም ዝነበሩ ኸይንብል ገሊኦም ከማን ውትድርና ኣትዮም ዘይፈልጡ እዮም ገሊኦም ሰብ ክዋጋ ከሎ ሓዲሞም ገና ሽዑድ ሃደሙ ገሊኦም ከዓ ኮምፕሊትሊ በቃ ውትድርና እንታይ ምዃኑ ከማን ዘይፈልጡ እዮም ኦፍ ኮርስ ሓደ ከዓ ኣብ ገድልን ኣብ ገለን ዝነበሩ እውን ኣለዉ ስለዚ ኮብሊሎም ከይትብሎም ሲ I don't think so ወይ ከዓ ናይ መንግስቲ ገንዘብ ኣብ ፋይናንስ ዲፓርትመንት ተመዲቦም ዝሰርሑ ነይሮም ገንዘብ መንግስቲ ሰሪቆም ከይትብሎም ድበዝሖ ከማን ዲግሪ ድበሃል ይብሉ ታ ሃይ ስኩል ከማን ይግደፎት ዲግሪ ናይ ዩኒቨርሲቲ ታ ሃይ ስኩል ዝበሃል ከማን ዘለዎም ኣይኮኑ ገለገለ ሰባት ድማ ውልቀ ሰባት ኣብ ኤርትራ ከም ድላዮም እዮም ዝኣስሩኻ ኸይንብል I don't think so ውልቀ ሰባት ኣይኮኑን ሕጂ ዝኣስሮም ዘለዉ ከምዚ ሓደ ቡዳ ብፈታዊ ዝጅምር ዝብልዎ ድማኒ እቲ መንግስቲ ብፈታዊ ጀሚሩ ኸይንብል ብትክክል ነቲ መንግስቲ ከም ዘይፈትው ድማ ንፈልጥ ኢና ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ንባዕሉ ኢሳያስ ወዲ ዓዲ ይኮነን ክወፀልና ኣለዎ ዜናሃናይ ዝገዝአና ዘሎ ዝብሉ እዮም so guys of course ዓሌታዊ ሰብ ከፍቅር ኣይክእልኒ ደፍቅር ልቢ የብሉን እሞ ጉዳይ ራዳር ናባኻ ኣቢልያ ትብል ዘረባሲ ኣረኻኺባትሎም ዶ ትኸውን ገለ ትፈልጥዎም ሰባት of course በቃ እዚ ጉዳይ ራዳር ርእሶም ሃሪማቶም ትብሎም እንተለው just share us